شام نا ٹائم ہے تے سورج آلموسٹ ہی غروب ہوئی چکیا۔ تے ساڑا پروگرام بنتا ہن باہر نکلنے نا، کیاں کہ اج سسٹم جیڑا ہے نا، او رات آلا ہے۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ موسم اج انتہائی خوبصورت ہے اور پیارا ہے۔ مٹھی مٹھی اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ جرسی کڈنے نا بڑا دل کرنا پیا سی ہے، تو میں آخیا فی الحال رہنی دیو ہے۔ ہن لائی تو میں گیا تو لوک اچھسن ہے۔ تو باقی تساں چیک کرنے ہوسو، شام نا ٹائم ہے تو سورج آلموسٹ ہی غروب ہوئی چکیا۔ تے ساڑا پروگرام بنتا ہن باہر نکلنے نا، کیاں کہ اج سسٹم جیڑا ہے نا، او رات آلا ہے۔ تے سو پھر اساں شامی شامی نکلی رہے ہاں باہر۔ ساڑی اے وی کوشش ہے کہ لوئی لوئی جتنا سفر طے کری کناں نا، او چنگا ہے۔ سو پھر اساں لوئی لوئی نکلی رہے ہاں جی ڈڈیال نی طرف۔ تے اتھوں ملسن ساڑے پاپے، انہاں کی چاساں تے انہاں نال جلساں تے پھر اگلے تساں کی سسٹم چیک کراساں۔ گھروں نکلن گیا ساں باہر تے مہاڑی نظر پئی مالٹیاں پر۔ کچھ مالٹے اتھے پکے ہوئے۔ اے پکے ہوئے کونی، کیاں کہ انہاں نا موسم ہی کونی ہے پکنے آلا۔ نہیں، مہاڑے لئی کی پچھاواں پئی گیا۔ تے انہیں تکی تے مہاڑا دل کیتا سی کہ انہاں کی کھوئی کناں، کھائی کناں، کیاں کہ مالٹیاں نا سیزن ایہہ ہی ہے۔ تے انہیں ہی میں کھویا تے وچوں رس ہی کونی۔ میں آخیا رہنی دیو۔ اے اگلا مالٹا، اس طرح سارے مالٹے ہی کچے، کوئی پیلا اساں کی نظر کونی اچھنا پیا۔ سو اساں کی اتھوں پتہ لگنا ہے کہ اس مالٹے کی پیا ہوا پچھاواں، اسی پانی کونی لگنا یا نیچے اس نی جیڑی مٹی ہے، او سخت ہوئی گیا، گوڈی شوڈی نی اسی کی ضرورت ہے۔ سو اس نی گوڈی ہوسی ہے، تے پھر جے تے اس نال مالٹے وی بڑے ہوسن، تے انہاں وچ رس وی زیادہ ہوسی۔ تے باقی مہاڑے خیال انہاں مالٹیاں کی رہن دینا اتھے ہی۔ تے جدھر اساں جلے سن، ادھر جلنے آں۔